عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم. وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في برنامج تعلم اللغة الفرنسية. هذا الدرس خاص بالقصص، وسنقرأ اليوم أو سنتعلم اللغة الفرنسية، أي التكلم باللغة الفرنسية والقراءة والكتابة عن طريق قصة عنوانها Le pêcheur et le poisson. Le pêcheur et le poisson. الصياد، le pêcheur الصياد، et le poisson السمكة. وقد رأيت أن أقسم القصة إلى جزئين. الجزء الأول في هذا الفيديو، أي سأعرضه في هذا الفيديو، والجزء الثاني سأعرضه في الفيديو المقبل. إذن حكمة هذا الفيديو هي أن هناك من يقول سأستريح ثم بعد ذلك سأعمل، وهناك من يقول سأعمل وبعد ذلك سأستريح. هل أنت ممن يقول أنه سيستريح وبعد ذلك سيعمل، أو ممن يقول سأعمل وبعد ذلك سأستريح؟ اكتب 1 أو 2. هل أنت 1 أم 2؟ إذن سأبدأ الدرس وأتمنى أن تكونوا 2، أي سأعمل وبعد ذلك سأستريح. إذن شاهدوا الفيديو معي إلى الأخير وستستفيدون أكثر. سأبدأ القصة. Il était une fois un vieux pêcheur habitait dans une petite cabane avec sa fille Sarah qui avait 20 ans. Il était une fois un vieux pêcheur habitait dans une petite cabane avec sa fille Sarah qui avait 20 ans. إذن الآن سأقوم بترجمة الجملة. Il était une fois تعني كان يا مكان، أو كان في يوم ما، أو كان يا مكان، وهي تعني il était une fois كان يا مكان. Un vieux pêcheur. Un vieux pêcheur هو صياد عجوز. يمكن أيضا نقول il était une fois كان هناك un vieux pêcheur صياد عجوز habite يعيش أو يسكن dans في une petite cabane أي cour صغير petite صغير cabane cour avec مع sa fille ابنته sa fille Sarah qui avait 20 ans التي تبلغ من العمر 20 سنة. إذن أغمض عينيك، هل ستسمع هذا؟ أو أغمضي سيدتي أعينك، أو أحضروا أبناءكم أيضا لكي يستفيدوا أكثر. إذن أغمض سيدي عينيك وأغمضي سيدتي عينيك. Il était une fois un vieux pêcheur habitait dans une petite cabane avec sa fille Sarah qui avait 20 ans. هل سمعت ما قرأته أنا؟ هل سمعت الكلمات كما هي؟ إذن التعبير الذي ستكتبه في التعليق il était une fois. Il était une fois. إذن كان يا مكان، أو كان هناك صياد عجوز يعيش في كوخ صغير مع ابنته سارة التي تبلغ من العمر 20 سنة. القصة جميلة، فقط تابعوا معي. Il sortait toutes les nuits avec sa petite barque pour pêcher des poissons qu'il vendait le lendemain. Il sortait
toutes les nuits avec sa petite barque pour pêcher des poissons qu'il vendait le lendemain. Il sortait toute la nuit. Il sortait toute la nuit. يخرج كل ليلة avec bi sa petite barque أي بقاربه الصغير pour lui pêcher صيد des poissons السمك qu'il vendait الذي يبيعه le lendemain في اليوم التالي. إذن il sortait toutes les nuits avec sa petite barque pour pêcher des poissons qu'il vendait le lendemain. إذن أغمض عينيك سيدي وأغمضي عينيك سيدتي. وسأقرأ الفقرة وهل ستسمع ما تشاهده؟ مثلا إذا قلت il sortait هل تسمع il sortait وليست كلمة أخرى. إذن أغمضوا أعينكم. Elle sortait toutes les nuits avec sa petite barque pour pêcher des poissons qu'il vendait le lendemain. إذن هل سمعت هذا؟ اكتب أسمع ما تقرأه أو لا أسمع ما تقرأه. يعني تسمعوا الكلمات خطأ. اكتب في التعليق avec sa petite barque. Avec sa petite barque. أعلمكم كتابة الجمل الكتابة الصحيحة وأيضا القراءة والتكلم كيف تتكلم. إذن يخرج كل ليلة بقاربه الصغير لصيد السمك الذي يبيعه في اليوم التالي. Une nuit, lorsqu'il retirait son filet de la mer, il le trouva vide. Il essaya autrefois quand il retirait son filet, il entend une voix douce vient du filet. C'était une poisson émerveille qui implora s'il vous plaît, pêcheur, remets-moi à la mer et je peux t'aider. Une nuit, lorsqu'il retirait son filet de la mer, il le trouva vide. Il essaya autrefois quand il retirait son filet, il entend une voix douce vient du filet. C'était une poisson émerveillée qui implora, s'il vous plaît, pêcheur, remets-moi à la mer et je peux t'aider. إذن une nuit أي وذات ليلة lorsqu'il retirait son filet de la mer, عندما retirait سحب le pêcheur الصياد أو عندما سحب son filet de la mer عندما سحب الصياد مثلا شباكه من البحر. هنا عندما سحب شباكه من البحر الصياد فقط أضفتها لكي يتضح المعنى. Il le trouva vite. Il le trouva vite. فوجدها فارغة أو وجدها فارغة. Il le trouva وجدها vite فارغة. Il essaya autrefois. Il essaya أي جرب
أو حاول autrefois مرة أخرى autrefois مرة أخرى أي حاول مرة أخرى quand il retira son filet quand تعني عندما retira سحب son filet شباكه وعندما سحب شباكه il entend une voix douce. Il entend une voix douce أي سمع صوتا رقيقا أو صوت خافت vient du filet قادما من الشباك. C'était une poisson émerveillée. C'était une poisson émerveillée. إذن إنها سمكة poisson سمكة émerveillée عجيبة qui implora تناجده أو التي تناجده s'il vous plaît أرجوك أو أترجاك pêcheur صياد يا صياد remets moi à la mer remets-moi à la mer عدني إلى البحر et je peux t'aider ويمكنني مساعدتك. إذن سأعيد قراءة ما كتبته. Le pêcheur et le poisson الصياد والسمكة. والسؤال من قرأ القصة مسبقا أو من لديه حدس يمكن أن يقول لنا هل الصياد أعاد السمكة إلى البحر أم لا. وأنا سأكمل في الجزء الثاني القصة. قلنا سأشرح الروابط هنا سأعلمكم الروابط. Il était une fois un vieux pêcheur habitait dans une petite cabane avec sa fille Sarah qui avait 20 ans. dans تعني في avec تعني مع qui تعني التي أو الذي qui تعني التي أو الذي Sarah qui avait 20 ans أي سارة التي عمرها أو التي تبلغ التي هنا habiter dans أي يعيش في هنا avec sa fille مع ابنته. إذن il était une fois un vieux pêcheur habitait dans une petite cabane avec sa fille Sarah qui avait 20 ans. إذن كان يا مكان أو كان هناك صياد عجوز يعيش في كوخ صغير مع ابنته سارة التي تبلغ من العمر 20 سنة. Il sortait toutes les nuits avec sa petite barque pour empêcher des poissons qu'il vendait le lendemain. أي كل avec أو مع بقاربه pour pêcher les صيد des poissons qu'il vendait الذي يبيعه. قلنا كي تعني الذي أو التي pour تعني لي أو لأجلي avec تعني مع أو بي tout تعني كل. une nuit lorsque il retirait son filet de la mer, il le trouva vide. Il essaya autrefois أخرى fois مرة إذا مرة أخرى quand il retirait son filet, il entend une voix douce vient du
Philly, c'était une poisson émerveillée qui implora, s'il vous plaît, pêcheur, remets-moi à la mer, et je peux t'aider. وذات ليلة عندما سحب الصياد شباكه من البحر فوجدها فارغة، حاول مرة أخرى، وعندما سحب شباكه سمع صوتا رقيقا قادما من الشباك، إنها سمكة عجيبة تناشده: أترجاك أو أرجوك يا صياد أعدني إلى البحر ويمكنني مساعدتك. إذن ستجدون هذه القصة في خانة الوصف أو في خانة التعليق ستجدونها مكتوبة باللغة الفرنسية ومترجمة إلى اللغة العربية، ويمكنكم أن تساعدوا أصدقائكم ليعرفوا يعرفوا أن هناك قصص موضوعة في القناة. إذن لوغسك عندما، قلنا مرة أخرى، كون تعني أيضا عندما، كي تعني الذي أو التي، تعني في أو إلى، موا remets moi à la mer، عدني إلى، إذن هنا تعني إلى، تعني و. إذن سأقرأ بسرعة القصة. Il était une fois un vieux pêcheur habitait dans une petite cabane avec sa fille Sarah qui avait 20 ans. كان يا مكان، كان هناك صياد عجوز يعيش في كوخ صغير مع ابنته سارة التي تبلغ من العمر 20 سنة. Il sortait toutes les nuits avec sa petite barque pour pêcher des poissons qu'il vendait le lendemain. يخرج كل ليلة بقاربه الصغير لصيد السمك الذي يبيعه في اليوم التالي. Une nuit, lorsqu'il retirait son filet de la mer, il le trouva vide. Il essaya autrefois quand il retirait son filet et l'entend une voix douce vient du filet. C'était une poisson émerveillée qui implora: s'il vous plaît, pêcheur, remets-moi à la mer et je peux t'aider. وذات ليلة عندما سحب الصياد شباكه من البحر فوجدها فارغة، حاول مرة أخرى، وعندما سحب شباكه سمع صوتا رقيقا قادما من الشباك، إنها سمكة عجيبة تناشده: أترجاك يا صياد أعدني إلى البحر ويمكنني مساعدتك. مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تعليقاتكم البناءة والرائعة، وأطلب منكم أن تجيبوني: ماذا يمكن أن يفعل الصياد بالسمكة؟ هل سيعيدها إلى البحر أم سيبقيها في يده؟ إذن أجيبوا في التعليق عن هذا السؤال، وفي الدرس القادم سأقدم لكم تتمة هذه القصة، وأطلب منكم أن تشاركوا هذا مع إخوانكم لكي تعم الفائدة ولكي يصل الفيديوهات إلى من لم يستطع الدخول إلى القناة، وهذا بالضغط على مشاركة أو بارتاجي وهي أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. وأيضا يمكنكم أن تشاهدوا برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر، سواء التكلم أو القراءة أو كتابة اللغة الفرنسية، وذلك بضغطكم على لا لونغ فرانسيز وهي أسفل الفيديو مباشرة، أو بضغطكم على علامة إي في على الفيديو على الجهة اليسرى محاط بدائرة، هناك إي محاط بدائرة في على الفيديو على الجهة اليسرى، وستجدون جميع قوائم تعلم اللغة الفرنسية في 3 أشهر. وشكرا لكم وإلى اللقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.